ئاپرېلنىڭ ئىبراھىمنى كۆرگىلى چۈشىدۇق. چۈشسەك مەريەم ناسىلا رەيھان چۈشىدۇ، ئۇنىڭغىچە كۆرۈشەپ. مېنىڭ يېشىملىرى سورىمىساڭلار. ئوبدان تۇرۇپتۇ، چىرايلىق تۇرۇپتۇ دەڭلار. شۇنىڭغا خوش بولىمەن. ئايشەم قېرىنداش ئوينايمۇ دەپ چاقىلدىتىپ ئويناپ كەتتى. ۋاي، ئىچىم ئاغرىپ كەتتى. سەنمۇ ئۆلەپ كەتتىڭمۇ دەپ. مەنمۇ شۇ ئۇسسۇلچى بولامدۇ، ناخشىچى بولامدۇ، مۇزىكانت بولامدۇ؟ مەن ناھايىتى بىر بۇ كەسىپكە بىر نېمە دېسەم بولا. مېنىڭ ئانام بەك ئاكتىپ ئاياللار خىزمىتىنى ئىشلەيدىكەن كەنتنىڭ. سېرىققوي يېزىنىڭ، سىز سېرىققويغا ئاپىرىپمۇ ئالدىڭىزغۇ مەيداندا، يارۇنى مېنە. ھە. ھە. مېنىڭ ئاپامغا يېرى يوق جۇما. ھە، سۆرەپ يۈرۈپ. سۆرەپ يۈرۈپ. ھە، ھە. ئاشۇ ماشىنىنىڭ ئەڭ نوچى. يا، ئۇ ۋاقىتتا مۇنداق سېمىز بىپال ئەمەستىم، ھە، خېلى چاققانتىم. بارىمىز دېگەن يەرگە بارالايتتىم. ھە، ھە. ئانام ئاياللار خىزمىتىنى ئىشلەيدىكەن. مېنى مەكتەپكە بەرگىلى ناھايىتى خاپا سېلىپ، ئىككى ئۇكاڭنى يېزا تېگىگە ئاپار دەيدۇ. ئۇ ۋاقىتتا دېھقانلارنىڭ ھەممىنى يىغىپ، تاماقنى بىللە يەيدىغان زامانلار، 58-يىلى. ئەخىرى مارالبېشىنىڭ بىر ھاكىمى بېرىپ قالدى-دە. ناخشا ئوقۇپ بەرسۇن دەيدۇ. مارالبېشى سەنئەت ئۆمەككە قەشقەردە ئىشلىگەن نىياز قېيۇم دەيدىغان بىرەيلەننى تەنجاڭغا قىلىپ بېرىپتىكەن. ئۇ ماڭا بىر ناخشا ئىشلەپ بەردى. لىپىڭنى ھەربىينى ماختايدىغان. ئۇ ناخشىنى ئوقۇپ بەرسەم، ئۇ نېمىگە ياراپ كەتتى، شەنجاڭغا. ھازىر دەرھال قەشقەر نېمىگە ئۆتكەڭلار، ناھىيەگە. ئىككىنچى سىنىپتىكى ۋاقتىم. ناھىيەگە كېلىپ، ئاشۇ ھارۋىنىڭ ئارقىدا ئوتتۇرىما گىلاستىكنى تاقاپ قويدى. ئەڭ ئاخىرىدا ئاشۇ گىلاستىك تاقىغان ئايشەمنىڭ ناخشىسىنى ئاڭلايمەن. بېغىمىزنىڭ گۈلىسەن، گۈلنىڭ شوخ بۇلبۇلىسەن. كۈرەشلەردە داڭ كەتكەن پارتىيەنىڭ ئوغلىسەن، قەھرىمان جەڭچى. مۇنى ئاڭلايمىز دەپ، 100 موچەنلىك بېلەتكە، 1 موچەنلىك بېلەتكە جىمە ئادەم ئوتتۇرىدا. ئەڭ ئارقىدا ئوقۇيمەن. ۋە 64-يىلى قەشقەردە كۆرەككە كەلدىم. يەنە مۇشۇ ناخشىنى ئەكەلدىم. ئەكەلسەم، قاسىموف، ئابلايېف دەيدىغان شۇجى ۋالىيلىرىمىز. بۈگۈندىن تارتىپلا مۇشۇ ئەپ قېلىپ، پاتەم قۇرباننىڭ كەينىگە سەپ قويۇڭ. كەلدىم شۇنىڭ بىلەن. ئانام تولا ئەكېتىمەن دەيدۇ، مەن كەتمەيمەن دەيمەن. ئانام تولا ئەكېتىمەن دەيدۇ، مەن كەتمەيمەن دەيمەن. ئۇ يىراق يەردە قىز بالا دېگەننى بۇ يەرگە قويسام بولمايدۇ دەيدۇ. ۋە ئانا، مەن مۇشۇ ناخشىنى بىر ئوقۇپ قوياي، توختاپتۇ دېدىم. كېيىن، ۋاي بالام، ۋاي بالام، تاش قاپتىكەنمەن ئەكەتكىلى. رادىيودا، تېلېۋىزوردا ناخشامنى ئاڭلاپ يىغلايدۇ. خوپ بولدىما؟ ھە، مائاشىمىز ئۆسكەندىن كېيىن ھەر ئايدا بىر ئازراقتىن ئەۋەتىپ تۇرىمەن، 200-300 كوي بېرىمەن. ئۇزاقتىراق كەلسە بىرەر مىڭ كوي بەرسەم، ئاشۇ خوش بولاپ كەتتى. مانا ناخشىنى ئوقۇتمىغان بولسىڭىز، ما پۇل سىزگە يوق. 45 يىللىق پارتىيە ئەزاسى جۇما، مەن ئالىمجانلارنى مەن ئۆتكەزدىم تېخى پارتىيەگە. تەنجاڭ بولغان بىلەن. ئەنىڭ كەينىدىن 9 دەرىجە مائاشتا 3 يىل بالامنى داشۆدە ئوقۇتۇۋەتتىم، داشۆسىڭ قىلىپ. شۇنىڭ بىلەن ئۈچ بالام ئۈچ ئوندان يەردە ئىشلەيدۇ. مېنىڭ نەۋرىلىرىممۇ ھازىر، چەۋرە كۆردۈم ئىككىيلەننى. توينى قىلىپ بولدۇق. مەن ئەڭ بەختلىك، ئەڭ ھۆكۈمەتنىڭ دۆلىتىنى بەك كۆرگەن ئادەم. بارمىغان يەرلىمۇ ئاز قاپتۇ، مېنى ئاپارمىغان يەرمۇ ئاز قاپتۇ. دەنشتەيمۇ مېنى چىقارمىغان دەنشى فىلىملىرىمۇ قالماپتۇ. ھەم بۇدا يېنىپ كېلىدىغان ۋاقتىمدا ئابدۇللا تېلېفون قىپتۇ.